پاڻ ئي پاڻ ئي ڊليور ٿي. ۽ ٻه ويٺيون ان ۾ اهي مڙيون پاڻ ۾. ڊاڪٽرياڻيون ڇا پيون چون؟ چون ٿيون اڃا ٻه ڏينهن دير آهي. اڇا ڊليوري ڪنهن ماسي جي به ڪران ته ڪر ديتي هي ڪوئي مسئلا نهين. ميڊم چيڪ ڪر ڪي ڦر بتاتي هين. تو سارا ڊليوري ڦر ماسي ڪرتي هي. تو اس ڪي بعد ماسي والو ڪا ڪام هي. ڪون ماسي ڪا نام ڪيا هي؟ اڙي بابا مجهي نهين پتا سر. مطلب ڀورياڻي انتظار ئي ڪونه ڪيو. چيو ته اڃا دير آهي ٻه ٽي ڏينهن. اڇا ها. پوء؟ پوء آئون هلي آئي ته ٽي چڪر وئي ٽنهي چڪرن ۾ ته ڳڻتيون هيون. اڇا. ها. پوء تنهنجي ڊليوري ڪٿي ٿي؟ آئون اتي پئي آهيان اتي ئي ٿي. ٻاهر ئي ٻاهر. ڪنهن ڪئي ڊليوري؟ ڪئي پاڻ ئي. ڪئي الله. پاڻ ئي پاڻ ئي ڊليوري ٿي. ۽ ٻه ويٺيون ان ۾ اهي مڙيون مون سان گڏ. اڇا تنهنجي ماء تنهنجي توسان توکي گڏ آئي انهن ڪئي ڊليوري. هڪڙي منهنجي سس جي پڦي اهي مون سان گڏ هئي ٻه ٻيون. اڇا ڊاڪٽرياڻيون ڇا پيون چون؟ چون ٿيون اڃا ٻه ٽي ڏينهن دير آهي. اڇا ٻه ٽي ڏينهن دير آهي. ها. توهان ڪٿان آيا آهيو؟ اسين آيا آهيون سڪم منائي مان. ادي نالو ڇا آهي تنهنجو؟ مينا. مينا. زال ڪنهن جي آهي؟ مکڻ جي. ٻار ادي گهڻا آهن توکي؟ ٻار ٽي اڳ ۾ هئا چوٿون اڄ ڄائو. مبارڪ هجي ادي. بابا ٻار ٻاهر نيڪال ٿيو آئون ته ڄاڻان ڪون ٻار پاڻي ۾ ويو نيڪال ٿيو ڪچو ٻار. ڇو ڊاڪٽرن توهان جي ڊليوري ڪونه پئي ڪئي؟ نه بابا نه. پوء ڇا پيا چون؟ نه وڃي ته گهر ٻيا ۾ سور ئي ڪونهي. پوء ڊليوري ڪٿي ٿي؟ بابا هتي ڪئي هيم مون پاڻ هتي ويا مون هتي ڪمرو هيو اسپتال ۾. اسپتال کان ٻاهر. ٻاهر ڪئي هيم. توهان پاڻ ڪيو ها؟ ها بابا.